بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. أعوذ بالله من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سامعین محترم، سورۃ الاعراف ہم نے شروع کی ہوئی ہے. رکوع نمبر 21 ہم نے پچھلے لیکچر میں مکمل کیا ہے. اس لیکچر میں ہم سورۃ الاعراف کا رکوع نمبر 22 شروع کر رہے ہیں. تو آئیے آپ بھی میرے ساتھ پڑھنے میں شامل ہو جائیں. یہاں سے سورۃ الاعراف کا رکوع نمبر 22 شروع ہو رہا ہے. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ أَخَذَ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ من بني آدم من ظهورهم من ظهورهم ذریتہم. یہ ذال کو را کے ساتھ ملائیں گے اور اس کو مشدد کر کے پڑھیں گے، پھر را کو یا کے ساتھ ملا کر مشدد کر کے پڑھیں گے. ذریتہم. وَأَشْهَدَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا
أن تقولوا يوم القيامة يوم القيامة إنا كنا عن هذا غافلين عن هذا غافلين أو تقولوا إنما أشرك أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبتلون بما فعل المبتلون وكذلك نفصل الآيات وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون واتل عليهم نبأ الذي آتيناه نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فانسلخ منها
फ़अत्बअहु शैतानु फ़अत्बअहु शैतानु फ़कान फ़कान मिनल गावीन फ़कान मिनल गावीन। वलौ शिअना लरफ़अनाहु वलौ शिअना, इसको झटका देकर पढ़ेंगे हमजा साकना की वजह से। वलौ शिअना लरफ़अनाहु बिहा वलाकिन्नहु अख़लद इलल अर्दि वलाकिन्नहु अख़लद इलल अर्दि वत्तबअ हवाह फमसलुहु कमसलिल कल्ब, कल्ब ये बारीक काफ के साथ कल्ब, इस काफ को मोटा करके कल्ब नहीं पढ़ना बल्कि कमसलिल कल्ब इस तरह पढ़ेंगे। इन तहमिल इन तहमिल अलैहि यल्हफ़ इन तहमिल अलैहि यल्हफ़ औ तत्रुकहु यल्हफ़ औ तत्रुकहु यल्हफ़ ज़ालिका मसलुल कौमिल्लज़ीना ज़ालिका मसलुल कौमिल्लज़ीना कज़्ज़बू बिआयातिना ज़ालिका मसलुल कौमिल्लज़ीना कज़्ज़बू बिआयातिना फ़क़ुसुसिल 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 क़सस फ़क़ुसुसिल
قصص لعلهم يتفكرون لعلهم يتفكرون. ساء مثلا القوم الذين كذبوا ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها آذان لا يسمعون بها
उलाइका उलाइका कल अनआमी उलाइका कल अनआमी बल हुम अदल बल हुम अदल उलाइका हुमुल गाफिलून वलिल्लाहिल अस्माउल हुस्ना वलिल्लाहिल अस्माउल हुस्ना फदऊहु बिहा फदऊहु बिहा वज़रुल्लज़ीना युल्हिदूना फी अस्माइह फी अस्माइह सयुजज़ौना मा कानू यअमलून व मिम्मन खलक़ना व मिम्मन खलक़ना उम्मतुन यहदूना उम्मतुन यहदूना बिलहक़्क़ि बिलहक़्क़ि वबिही यअदिलून वबिही यअदिलून। सामीन मोहतरम, सूरतुल आराफ का रुकू नंबर 22 हमने मुकम्मल कर लिया है। मैं उम्मीद करता हूं कि आप इसको गौर से सुनेंगे, याद करने की कोशिश करेंगे। अल्लाह रब्बुल आलमीन हम सबको कुरान करीम को सीखने की और इस पर अमल करने की तौफीक अता फरमाए। इंशाअल्लाह रुकू नंबर 23 हम अगले लेक्चर में शुरू कर रहे हैं। आप अपना ख्याल रखिएगा। अगले लेक्चर में हम मुलाकात करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम
ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون